السلام عليكم شباب، شو اخباركم؟ شلونكم؟ عساكم بخير. معكم محمد او كينج اوف جيمز. نكمل يا شباب مكاننا اللي وقفنا عنده بالحلقه الماضيه. I'm very glad that you have come, but perhaps I should not have troubled you. طبعا احنا رحنا المنطقه الجديده اللي قلت لكم عليها. Lady Brackenstall has come to her senses, and she has given so clear an account of the affair that there is not much left for us to do. You remember that Lewisham gang of burglars? What, the three Randalls? Exactly. The father and two sons. It's their work. They stole a silver service, which is of great value. Sir Eustace Brackenstall is dead, then? Yes. His head was knocked in with his own poker. A violent act of aggression. Yes, the poor lady. She has had a most dreadful experience. She was assaulted and tied to a chair. But I think that you would best see her and hear her account of the facts. She's in the morning room with her maid, Teresa Wright. Where is the body of the deceased? In the dining room. We haven't touched anything. All right. I'm going to examine it. Very good, Watson. اوكي نشوف هنا نشيك. طبعا كل شيء جديد علي، ف نشيك على اللوائح، طبعا نشيك على ال... يا الله جانا ذا القلق حق شارلك الحين بيقعد بيتفلسف بيجيبك اسامي امهم ذولي اللي في اللوائح. انا عارفها حركات شارلك ذي. خلاص الحين درينا يا ابوي، والله درينا انك محلل. خلاص ما خليت شيء يا ابوي، اخاف تجي باب بيتنا الحين. لورد جورج براكنستول، بسم الله ما خليت شيء يمينا بالله. الحين اللوايح ذي طبعا كالمعتاد نشيك عليها. ف بارون ليندن براكنستول. ليدي براكنستول، المفروض اني اختصر في الفقره، ما لها داعي يعني، بس على اساس تعرفون يعني. فا اوكي Ladies, allow me to introduce myself. My name is Sherlock Holmes. I'm assisting Inspector Lestrade in this investigation. Mr. Holmes, وراهم I am the wife of Sir Eustace Brackenstall. We were married only a year ago. فيهم مشكله وفيهم بلا، ف انت شايفين هذه مسكينه والله مضروبه، فما ادري وش السالفه الحين. Suppose that it is no use my attempting to conceal that our marriage has not been a happy one. I fear that all would tell you that. Even if I were to attempt طبعا اتوقع الثانيه خادمه، ولا خويتها الثانيه خادمه، اتوقع الخادمه حقتها، يمكن اتوقع الا الخادمه، لان اللبس لبس خادمه حق اول كانوا يلبسون كذا. ف ما علينا يعني، عشان ما اجلس اتفلسف عليكم اقول لكم ما علينا. اهم شيء المطلوب الحين ان يبيني اشيك عليها كالمعتاد، مثل ما تعودنا بكل حلقة أننا نشيك على أي شخصية جديدة نواجهها أو نقابلها، نشيك عليها من لبس، وجه، ستايل. طبعا هو الحين ما يشيك عليها على أساس يعني يكتشف المصيبة أو أن فيها شيء، لا، ممكن يشيك عليهم شارلك بس ما يكون فيه يعني، بس يعني ممكن ما يكون فيها مصيبة أو يكون فيها مشكلة، بس كذا يعني يسوي فحص كامل بس كذا يعني. مو بشرط ان لما نشيك على اي ادمي معناه انه خلاص ارتكب جريمه او شيء. لا، احيانا نشيك على شخص ما يكون له ذنب او ما سوى شيء. ما اقصد هذه يعني عشان انها فتاه جيت كذا قلت، لا، على اساس انهم يعني في شخصيات قبل واجهها شارلك وما سوى لهم شيء يعني ما طلعوا هم الضحايا او المتهمين بهالشيء. Before I went upstairs, فالحين حنا ما ندري وش السالفة بالضبط. هذه مضروبة بعينها، فما ندري وش اللي قاعد يصير الحين. As I approached the French window, I found myself face to face with an elderly, broad-shouldered man who had just stepped into the room. Close behind the first man, I saw two others. One of them struck me a savage blow with his fist and felled me unconscious to the ground. And then? When I came to myself, I found that they had secured me tightly to a dining room chair. It was at that instant my unfortunate husband entered the room. He fought with the intruders? Yes, I think he had hurt them, for he was holding his stick. But they were three, and he eventually succumbed. One of them, the elder one, struck him a terrible blow with the poker. I fainted once more. When I opened my eyes, they had withdrawn. Then my brave Teresa came to my assistance. Did these three villains steal anything? Yes.
I found that they had taken the silver from the sideboard, but you can see for yourself in the dining room. You mentioned that your marriage was not a happy one. Was there anything specific that was troubling you? He was not a nice man when he was drunk, and he suffered from dark moods, but nothing else. The bruises on your hands are at least 1 week old. Your husband caused those bruises? Oh, do you? Yes, he did. He was very angry at the time. Out of control. Again. Sir Eustace was a drunkard. To be tied to such a man for life is worse than death. Your ladyship? Okay, شباب. الحين نشوف هنا على السريع كذا في شيء. ما أظن في شيء. أوكي نشيك على خويتها الثانية اللي الخادمة على ما أظن. نشيك عليها نشوف. Teresa, I would like to hear your testimony. Certainly, sir. اسمها لاست لورا. نشيك طبعا كالمعتاد. كالعادة الملابس الوجه ملامح الوجه طبعا شيء تعودت عليه روتيني بكل الحلقات اوكي As I sat by my bedroom window, I saw three men in the moonlight down by the lodge gate. But I thought nothing of it at the time. Oh, if I'd known. And then? I went to bed, and it was more than an hour after that I heard my mistress scream. And down I ran, to find her tied to the chair and him on the floor with his head smashed. That's all I know. اوكي شباب الدفتر هنا حطنا انها فيها شيء اتوقع انه في شيء في الخادمه نفسها ف اوكي الحين نشيك كذا على خفيف نعطيها النظره كالمعتاد نشوف نشيك على الورقه نشيك على صار شيء روتيني يعني باللعبه ف اوكي هي الحين حطوها بالكتاب هنا على طبعا هذول الشخصيات اللي باقي ما واجهتهم يعني ف ادري باقي كثير او شوي باقي لنا كثير او شوي شخصيات يعني احنا باقي لنا شخصيات كثيره او شوي الله اعلم ما ادري بس اللعبه تقريبا عندي احساس انها بدت تتختم فا اوكي نشيك على الخريطه نشيك على الاشياء المعروفه طبعا شيء جديد يعني مو بشيء جديد اقصد لا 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 نربط الكلمة بكلمة فغلط علينا اوكي اسف حسبتها والله الكلمة ذيك اللي فكرتها ذيك الكلمة انا طلع سويتها من زمان فا اوكي معلنا في شيء هناك في شيء هناك العين السحرية او النظرة ذي تقول لي ان هنا في شيء ها في هنا شيء مخبينه جوا اللوحة فا اوكي خلونا نشوف يا شباب وش هو هالشيء اللي مخبينه This is Sir Eustace's توقع خزنة ولا حق أول ذيك الخزنات I must ask Lady Brackenstall هل تحتفظون بالمال؟ ما هذه السخرية؟ حلوة ذي هل تحتفظون بالمال؟ هل ما هذه السخرية؟ جملة جاية كذا غلط ما لها أمها داعي فأوكي نشيك على الوايح طبعا الوايح طبعا مين الوايح السيارات أو داري سماجة قمة سماجة أقصد الوايح حقت ال الوايح ذي اللي نعلقها اللي حقت الصور انا ما ادري هذه انتوا الحين ذي تسوونها في بيوتكم ولا مع ان ما اتوقع ان احد صار يسويها كثير في هالوقت يعني في هالزمن ما حد صار يسوي شيء كثير فاذا يبي يحتفظ بالصور يحتفظ بها في جواله ما علينا شباب اوكي نشيك هنا طبعا اوكي نشوف الباب اوه
وش ذا؟ بسم الله الرحمن الرحيم. Examine the body of Sir Eustace Brackenstall. الشخص المقتول. شخص مقتول. وش ذا؟ Trapper's hut. A trapper's hut. الحين تجي الحين خوي جاء خوي شارلك. سو يعني إني أكتب يعني إني أدون أو شيء زي كذا مع نفسك يا بوي. أوكي نشيك على اللوائح أو ال. هو أتوقع الحين يبيني أشيك على القرن ذا، أتوقع قرن الثور ولا الله ما أدري وش هذه يحتفظون فيها، خاصة في البيوت الأمريكية القديمة كانوا يسوونها واجدة، حتى الحين يسوونها أصحاب القرى وزي كذا، يحط لك كذا غزال على الجدار معلق، ما أدري وش فائدته، وجه كذا معلق في قرنين كذا، ما أدري ما تدري وش السالفة. فا أوكي نشيك على الشخص الميت طبعاً. طبعاً هذا طبعاً هذا هو هدفنا الأساسي. اعذروني على اللخبطة يا جماعة، والله سلسلة شارلوك هومز بالذات فيها لخبطة كثير في الكلام، فلحس مخي جدا شارلوك هومز، جدا جدا لحس مخي. أعرفكم يقول ليش تلعبها طيب مدام إنه لحس مخك وزي كذا. أنا حبيت اللعبة فعشان كذا ألعبها، فهذا الشيء أسويه عشانكم يعني تستانسون زي كذا. أوكي أسفين شباب على اللخبطة الواجدة اللي حصلت الحلقات الماضية. فأوكي نشيك على الشخصية. The head was cracked with the force ميتة of the blow. طبعاً فيها دماء مثل تشبه شخصية حقت حوض الاستحمام ذاك اللي لعبناه أول، شيء زي كذا. في شيء فتحنا جديد زي ما انتم شايفين فوق، حاط لي حرف الواي بس اشيك على هذا الشيء الجديد. فا اوكي it is covered in blood. الشعلة أو النار حاجة زي كذا، هذا شيء مهم جديد علينا، كل شيء معروف بالحياة. فأوكي في شيء مفقود الحين، كل شيء شيكنا عليه. لا أتوقع هنا باقي ما شيكنا بلا فقش. في شيء هنا، في شيء مفقود هنا يجيب لي النظرة ذي. أوكي شيك على في لوحة ما شيكنا عليها، أتوقع هذه صغيرة. A deer hunt. كويس. الحين بقالنا. This door leads to the upstairs bedrooms. بقالنا الباب. أوكي ما في شيء الباب. أتوقع لا يطلع. نشوف اللوحة ذي. نشوف يا شباب المكان هذا وش يسوون فيه؟ وش هذا؟ الدنيا كلها مكسرة فما ندري حنا وش سالفة. أوكي. This candlestick نشيك is valuable. على الشموع. It is interesting that it was not also stolen. حسيت إني كأني في برنامج أقعد أشرح لكم. عنا ترى والله مو قاعدين نشرح يا جماعة، والله قاعدين. لا تعليق طبعاً. اللعبة طبعاً جابت لي بالملل شويات، فعشان كذا سولف كثير أنا، فاعذروني والله على أساس ما يطفش المشاهد، لأن اللعبة كلها ساكتة. سكيتي كذا ما تدري أنت وش تسوي، ف حاول تشعر بالملل صراحة فعلاً. فعشان كذا ممكن ما حد نزلها وشي زي كذا. فا اوكي ما علينا، نشوف هنا شيء. اتوقع في شيء هنا في الطاوله ذيك ما شيكنا عليها. اصبر خلونا نبدا بالترتيب. انا الحين امشي بالترتيب على اساس ما نتلخبط. فالحين يعني اول ما بدات في شارلوك اول كنت بس كذا اسوي الدنيا فوضى، بحس بدعوه كذا فوضى. فالحين كذا فهمت هدف اللعبه او نقاطها الرئيسيه، وش اللي تسويه بالضبط. انك الأشياء تسويها أول بأول، يعني لازم تسوي شغلك على طول، ما تضيع إذا رحت هناك أو هنا فراح تضيع كثير، فلازم تسوي الشيء على طول يعني عشان ما لازم تحفظ المباني. فعشان كذا أوكي هو ما يقول لك شيء يعني ما يساعدك حتى، فعشان كذا أوكي شباب نوقف هنا. يعطيكم مليون ألف عافية على المشاهدة، كان معكم أخوكم محمد أو King of Games. في أمان الله. لا تنسوا ترى بعد شارك ما خلصنا منه، نكملها الحلقة الجاية يا شيخ. وش تبون بعد؟